ها استاد ڳجهارت چئي ٿي اها ڪهڙي شيء آ جنهن ۾ جيتري به کنڊ وجهي پر مٺي نٿي ٿئي. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. ها اها ڪهڙي شيء آ جنهن ۾ جيتري به کنڊ وجهه مٺي نٿي ٿئي. مٺي نٿي ٿئي. اهو وري ڪهڙي ڳجهارت ڪيئن آ کنڊ جهڙي شيء ۾ وجهندو ماڻهو مٺي ٿي ٿئي. ڪهڙي شيء آ جنهن ۾ کنڊ وجهه مٺي نٿي ٿئي. مٺي نٿي ٿئي. استاد مرغي جي ڀاڄي. بچ. ڌاڻا، ڌاڻا جا مرچ، مرچ ۾ کنڊ وجهه مٺي ڪانه ٿيندي، مرچ ڪڙي آ. اي اڃا بچي. پوء ليمو هوندو، ليمي وارو پاڻي به تيز آ ابا ان ۾ کنڊ وجهنداسون ته منهنجي خيال ۾ مٺي ڪانه ٿيندي، پر نه يار ليمي واري پاڻي ۾ کنڊ مٺي ٿي ويندي، ليمو جو پاڻي مٺو ٿي ويندو، ڪهڙي شيء آ تيزاب اها. جي بوتل. بچ. سيون اپ بوتل ۾ کنڊ وجهه ته مٺي ڪانه ٿيندي، سيون اپ جو به تيزاب آ، ها. اي اڃا بچي نه. سيون اپ نه آهي. بچي سيون اپ نه آهي. ڪهڙي شيء آ جنهن ۾ جيتري به کنڊ وجهه مٺي نه ٿي ٿئي؟ اها آهي ڇا مٺي؟ اڙي ڀاء لوڻ آ، لوڻ ۾ جيتري به کنڊ وجهه لوڻ چهرو آ ۽ مٺو ڪونه ٿيندو، لوڻ آ. ها لوڻ آ، اڃا بچي لوڻ. لوڻ به ناهي؟ لوڻ به ناهي. پوء ڇا آهي جيتري جنهن ۾ کنڊ وجهه مٺي نه ٿي ٿئي؟ چانور، ڪڙهائي چانور ۾ کنڊ وجهه ته چانور چانور مٺا ٿي ويندا منهنجي خيال ۾. ها چانور مٺا ٿي. کنڊ ۾ اهو نه چانورن ۾ نه آهي. ڪهڙي شيء آهي جنهن ۾ کنڊ وجهه مٺي نه ٿي ٿئي؟ مٺي نه ٿي ٿئي. ڪهڙي شيء آهي جنهن ۾ جيتري کنڊ وجهه مٺي نه ٿي ٿئي؟ کنڊ وجهه مٺي نه ٿي ٿئي اها ڪهڙي مصيبت آهي؟ سيرو نه سيرو مٺو ٿي ويندو. ڀاڄي ڀاڄي ۾ ڀاڄي مٺي ٿي ويندي ها ڀاڄي مٺي ٿي ويندي. ڪهڙي شيء آهي استاد جنهن ۾ جيتري کنڊ وجهه مٺي نه ٿي ٿئي؟ کنڊ وجهه کنڊ وجهه ڇا ۾ کنڊ ٿا وجهون ته مٺي نه ٿي ٿئي يار کنڊ ٿا وجهون ته معنيٰ مٺي نه ٿي ٿئي. مٺي نه ٿي ٿئي. يار ڇڙا هي ڪيئن آ ڳجهار ته سمجهه ۾ اچي وڌي ڳالهه نه. نه استاد نه ڏاڍي ڀڃڻ جي ڪوشش ڪئي آ ڀڄي ئي ڪونه ٿي. آ بس ڀلا هاڻي ڳجهار ته ڀڃي ڏي خبر پئي آهي ڇا جنهن ۾ جيتري کنڊ وجهي عجيب سوال ڏئي ڇڏيو. پريشان ڪري ڇڏيائين استاد تو ته الله جو قسم. ٺيڪ آهي نه مڙس ۽ ڀلو ڳجهار ته ڀڃندو ڄئين او ڀڻا ڄٽ اها اٿئي کنڊ واري ٻوري جيتري به کنڊ وجهين ته پر مٺي ڪڏهن ڪونه ٿيندي يا. يا استاد سولي ڪري ٻڌاء استاد ڀائرن کي. ها واقعي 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 کنڊ واري ٻوري ۾ جيتري به کنڊ وجهه کنڊ واري ٻوري ڪيئن مٺي ٿيندي واقعي اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس پر منهنجي مٿان ائين به نه هجي.